قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. من شرح صدورنا بعرفان المعالم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بكرم بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. وقال تعالى في مقام آخر: والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الدين كله يسر، ولن يشاد الدين أحد إلا غلبه. وعنه عليه الصلاة والسلام: المرء مع من أحب. آمنت بالله، صدق الله العظيم. إذا اشتدت بك البلوى ففكر في ألم نشرح. إذا اشتدت بك البلوى ففكر في ألم نشرح، فعسر بين يسرين إذا فكرته فافرح. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه. انتہائی واجب الاحترام براس ءُ دوست واجہاں، اللہ ءِ بابرکتیں کلام ءَ چہ دو مختصریں سورت شمئے دیما تلاوت کت اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ارشادات اور فرمودات چہ دو مختصریں احادیث ہم شمئے دیما بیان کت۔ دعا انت کہ اے مختصریں وہد ءِ توکا اللہ منا صحیح مفہوم بیان کنگ ءِ، شمارا اشکنگ ءِ، سمجھگ ءِ اور عمل کنگ ءِ مارا شمارا توفیق نصیب بکنت۔ واجہیں دوستاں، اے پیریں دنیا کہ ہزاراں سال ایشی ءَ را گوستہ، اے دنیا دیم پہ ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ۔ دنیا ءِ حالات ہمے نظر ءَ پیداک انت کہ انسان ءَ وتی انسانیت بے حیال کتگ۔ انسان حیوانیت ءِ راہ ءُ رہبند ءُ طور ءُ طریقہاں اختیار کنگا انت۔ انسانیت ءِ قدر ءُ منزلت چہ انسان ءِ دل ءَ چہ در اتکا۔ مردم رستر جوڑ بوگا ہاں۔ دنیا سائنس ءَ ہمینچو ترقی کت کہ انسان ہمے سمجھگا انت کہ اگر زندے ہست، صرف اور صرف ہمے دنیا ئیگیں، ایشیا چی رند انسان کہ مرد، آئی مرگ پر آئی واسطہ یک آخرتی اور عاقبتی۔ اے تمامی معاملاتانی بیک گراؤنڈ اور پس منظر چو اے وڑا ہے کہ انسان وتی ربا را فراموش کتا۔ انسان را دنیاوی ایجادات اور مصنوعاتانی رنگینی ہمینچو کور کتا کہ آ وتی ربا چی بے حیال۔ دین توکے آسانی آئی را نظر نیاہاں۔ وتی فکری اور دماغی اختراعی و بناوٹی یک عملی آئی را زوری تو لنکک چست کنت اور لنکک درازی کنت دین سر۔ ہما دین اسلام کہ اللہ تبارک و تعالی قیامت تک آئی ذمہ داری زرتا، ہما کتاب قرآن کہ اللہ قیامت تک آئی ذمہ واری زرتا، ہما نبی کہ اللہ تبارک و تعالی قیامت تک آئی را نبوت تاج سرا داتا، انسان ہمینچو بے راہ، گمراہ اور خراب جوڑ بوتا کہ آئی اعتراضات قرآن سرا ہم استا، آئی اعتراضات نبی سرا ہم استا، آئی اعتراضات دین سرا ہم استا، ایون آئی اعتراضات رب پاک کہ کائنات خالق و مالک و رازق آئی سرا ہم لنکک چست انت۔ اے انسان نالائکی اور آئی نکمہ پنی ہما انتہا کہ تو گوشت کنے۔ آدم چی بگر علیہ الصلوۃ والسلام تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک تمامی انبیاء ہانی دیم دیگ مقصد و مطلب و غرض ہمیش انت کہ انسان را چہ حیوانیت چہ بکشن اور انسانیت اللہ نیمگا چہ ببرن۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ ہما کہ مومن اللہ دوستیں مردماں، آ مردم ہما ہاں کہ انسان را چہ ظلمات و تہاری بکشن اور دیم پہ انسان را ایمان نیمگا، نور و روشنائی نیمگا، رژن نیمگا ببرن۔ والذین کفروا اولیاؤہم الطاغوت، ہما کہ طاغوتانی سنگت و دوستا، شیطان و سرکشی ابلیسانی سنگت و دوستا، یخرجہم من النور الی الظلمات، آہانی کوشست و ارادہ ہمیش انت کہ انسان را چہ روشنا چہ بکشت اور دیم پہ تہاری ببر۔ اے یک کفر و اسلام جنگے کہ چہ ابتداء انسان چی بگر تا انتہاء انسان تک جاری ہے۔ اور اے ہما وہدا وتی آخری عروج ءَ کیت و رسی، وہدی کہ دجال آخری ءَ کیت۔ اے ٹیما عارضی طورا رژنا را، روشنائی را، نورا را یک عارضی تو گندے کہ شکستی، بلے اے شکست عارضی در حقیقت پیش خیمہ ہما فتح اور ہما باج برگے کہ امام مہدی علیہ الصلوۃ والسلام یا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام شکلا کیت اور اشانی لشکر تمامی دجال اور آئی تمامی طواغیت ہرچی کہ ہستاں، آہانا زوریت۔ انچو گندے کورے آپ کیت کچرہانا، فاما الزبد فیذهب جفاء واما ما ينفع الناس فیمکث فی الارض۔ ہما کہ آپے سبرے کچرہاں، ایشاں تمامی نا آپ زوریت تو بارتے۔ ٹھیک ہے؟ تو اے لشکر کہ کیت، حالات، واقعات ہمے وڑ گندگ بوگا ہاں دنیا توکا کہ نو کائنات اینڈ سر بوگے، اینڈ آف ٹائم سر بوتا اور رستا۔ نو حالات دیم پہ دجالیت نیمگا روگا ہیں کہ انسان دو طبقہ توکا تقسیم بیتے، یکی دجال ہمراہ بنتے، یکی ہماہانی کہ ایماندار و مسلمان ہماہانی ہمراہ بنتے۔ منی مسلمانی برات، اے حالتانی توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان اور حکم ہمیشی کہ اے وڑے ٹیما تو اگر کامیابی و کامرانی لوٹے، گڑا ترارا امام مہدی علیہ الصلوۃ والسلام، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام لشکر ہمراہداری کنگ لوٹے۔ انو حالات ادا اتکا سر بوتگا کہ منی وتی اسلام وجود خطرہ توکا ہے۔ انسان ہما عمل و ہما حرکتاں کنگا ہیں کہ آ چیزے توکا آ اسلام آرا ہچ بے نکا۔ قومیت دیما کیتے، لسانیت دیما کیتے، بلے گپ وہدے کہ اسلام کیتے، گوشی قوم دیما ترے، زبان منی دیما ترے۔ وہدے کہ تو زبان ءَ را دینا چی برتر کنے، وہدے کہ تو قوم ءَ را دینا چی برتر کنے، گڑا المی گپے، گڑا یقینی گپے، گڑا تو تباہی نیمگا روگا۔ وہدے کہ ترارا تئی یک تحریکے، تئی یک حرکتے، آ حرکت توکا وہدے کہ دین مان مبی، آئی توکا مذہب مان مبیتے، تئی آ تحریک اللہ کہ کامیاب ببیت، بلے باز مشکل۔ منی مسلمانیں برات، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را دین اسلام کہ دیگ بوت، اللہ نبی فرمائے، ان الدین عند اللہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ان الدین کلہ یسر۔ اے دین اسلام کہ منا و ترا را دیگ بوتا، اے سرا بگر تا پادا آسان۔ دین وہدے کہ آسان بوت، تو یقینی گپے کہ دین توکا پترگ ہم آسان ہے۔ اللہ تبارک و تعالی فرمائے، لا اکراہ فی الدین۔ دین توکا جبر نیست، دین توکا زبردستی نیست۔ تو یکے را زبردستی دستا گپت نہ کنے، مرے زندگ بے مسلمان ببو، نا۔ اے اسلام ماٹو نہیں، اے اسلام شعار نہیں، اے اسلام طریقہ نہیں۔ اسلام منا و ترارا اے چیزا سوچ نہیں۔ اللہ نزدیکا پسندیدہ دین اسلام ہے۔ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ را تا تمامی دین چی دوستر دین اسلام۔ یا اللہ بقایا دینانی بارہ، ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اسلام ءَ چی علاوہ ہر دینے کہ تو سلیکٹ کو، منتخب کو، آئی رندگیری کو، اللہ فرمائنی فلن یقبل منہ۔ آ دین منی اللہ نزدیک ہرگز قابل قبول نہیں۔ نمبر 1، دین آسان ہے۔ نمبر 2، دین توکا جبر نیست ہے۔ نمبر 3، اللہ نزدیکا پسندیدہ ترین دین اسلام ہے۔ نمبر 4، اللہ را اسلام چی علاوہ دگہ دین اللہ را قبول نہیں۔ اے چار نمبر۔ نو دیما روے۔ دین وہدے کہ بوت آسان۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ولن یشاد الدین احد الا غلبہ۔ ولن یشاد الدین احد الا غلبہ۔ ہر کسی دین توکا شدت آرگ لوٹی، ہر کسی دین توکا سختی آرگ لوٹی، ہر کسی دین مشکلاتاں پہ زور وتی سرا اپلائی کنگ لوٹی، دین آئی سرا غالب بیتے، آ دین سرا غالب بیت۔ باز اہمی پوائنٹ ہے۔ دین آئی سرا غالب بیتے، آ دین سرا غالب بوت کت نہ کن۔ پیغمبر چند صحابہ روتی بی بی عائشہ کرا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم زندہ چی، یعنی لوگا چی ڈنے زندگی وہ میں دیمائی ما گندگا ہم، بلے تو مارا آئی شپے زندے حالاں بدے۔ آیا سجی شپا نشتا یک پادا اللہ اللہ کنگائے، سجے شپا نشتا تہجد و ذکر و اذکار و تلاوت کنگائے۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی شپانا سے حصہ کا، یک حصہ وتی چک و اولادانی واسطہ مختص کا، یک حصہ اللہ واسطہ مختص کنتے اور یک حصہ واب واسطہ مختص کنتے۔ آہاں اللہ نبی زندے شپے زند کہ آ کہ لوگا گوزیتے، آہاں باز کم سمجھے کہ ما و اللہ رسول آلا بلاہیں پیغمبرے لیکتا، بلے آئی آ ہم وپسی، آ ہم چکانا ٹیم the. صحابہ وت وت مشورہ کو، آ و اللہ نبی، آ و بخشوکی، آئی را اللہ پیسرا بخشتا، بلے ما و اللہ بندے، مارا وتی سرا شدت آرگ لوٹی۔ یکے گوشت، من سجے شپا عبادت کناں، تہجد واناں اور روچا من روان ذکر و اذکار و نوافل و تلاوت کناں۔ دومی گوشت، من سجے شپا ذکر و اذکار و تلاوت کناں، من روچا روان جہاد کناں۔ سیمی گو، منا جن و چکانی ہچ کار نی، منی ارادہ ہمیش کہ من وتی جن و چکانا ہم یلہ بدیاں اور من تمامی شپ و روچ جنگلا، روچا روان جنگلا اللہ اللہ کناں اور شپا من کاہاں مسجد اللہ اللہ کناں۔ ہمیں گپا ہتا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سر بوت۔ آ منی صحابہاں، شما چے گوشگائے وت مہ وت؟ اللہ ءِ نبی تئی با لوگ ءِ زند ءِ حال جست کتا، تئی حالت اے وڑ بوتا، ترا و رب ءَ پیسرا چی بخشاتا، بلے ما چونکہ گناہگاریں، ما لوٹیں کہ اے وڑ بکنیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے منی صحابیاں، گپا ذہنا بدارے، اللہ تبارک و تعالی شمارا دنیا ءِ توکا اے واسطہ دیم نہ داتا کہ چہ شما دنیا ءَ چی لا تعلق بہ بے۔ لا رہبانیت فی الاسلام، اللہ ءِ نبی فرمانے، لا رہبانیت فی الاسلام، اسلام ءِ توکا رہبانیت نی کہ من تمامی دنیا ءَ چی بالکل کٹ باں، آؤٹ باں، لا تعلق باں، من رواں دنیا ءِ یک کنڈیا اللہ اللہ کناں۔ اللہ تبارک و تعالی را اگر صرف وتی عبادت ءِ ضرورت ببوتیں، گڑا اللہ منی وتی پیدا کنگ ءِ ہم ضرورت نہ۔ چی سمجھتا یار مان تو دینا را؟ دین سجے روچا اللہ اللہ ءِ نام ہے، دین سجے روچا تسبیحانی ٹک ٹک و ٹک ٹک ءِ نام ہے، دین سجے روچا نوافل و ذکر و اذکار ءِ نام ہے، دین سجے روچا تبلیغ و جہاد ءِ نام ہے۔ آیا دین اے بقایا کہ دین ءِ چار پلر آں، یک پلرے آئی ءِ عبادات ہے، یک پلرے آئی ءِ معاملات ہے، یک پلرے آئی ءِ سیاسیات ہے، یک پلرے آئی ءِ معاشیات ہے، کاروبار آیا دین ءِ توکا نے؟ تو برو حج کن، تمامی بکن، ادا تو کاروبار ءِ توکا دنیا ءِ مستر مستر فراڈاں کنے، دھوکہ دہی تئی کار، غلطیں قسم ورگ ناجائزیں تئی کار، دومی ءِ مجبوری ءَ چی غلط فائدہ چست کنگ تئی کار، ذخیرہ اندوزی تئی کار، واجہ را حاجی ءِ نام پرین، ریش سینہ ءِ سرا ہاں، واجہ ہرچی کن، کچو توتی پرنی کہ پرچہ حاجی ءِ۔ واجہ لوگی معاملات ادا ہاں، جن چرائی ءَ چی بیزار، چک چرائی ءَ چی بیزار، علاقہ ءِ مردم چرائی ءَ چی بیزار، لوگا جنین ءِ حالت اشیں، اللہ اللہ کن کہ دریگتی منی لوگ واجہ لوگا مپتری، چک دل پٹاں، واجکار لوگا پتری، چک رواں کونے یا چیر باں کہ پت پتے نہیں، تو کے لہمے؟ آیا تو تئی دین ہمیں چیزاں ترا را سکاری نہیں؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زند ءِ مطالعہ بکا، رکوع ءَ رو، سجدہ ءَ رو، نماسگ کوپگا لک کپیتے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم سجدہ ءَ را ہمینچو لمبا کاں، ہمینچو لمبا کاں کہ امام حسن، امام حسین دم برنت و ایر کاہنتے۔ نو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا چست۔ منی وتی مسجد ءَ گونڈوے کیتے، بان و تو گونڈوارا دستے دراجی ءَ ڈنا مان براں۔ کہ گپے جتا، کوکارے کتا، گونڈوارا کہ تو مسیت ءَ نیلے، گڑا تئی مستقبل ءَ مسجد غیر آباد بی۔ گونڈو لوگا چی در کیتے، مسجد ءَ پیدا کے، مسجد ءَ پترگائیں، گوں چمپلاں پتر، تئی شہمات آئیے اے نازرکیں گلائیں۔ گونڈو ءَ مسجد ءِ توکا مس کو۔ تو سمجھے کہ گونڈو ءَ بلاہیں ٹریں گناہے کو۔ عجیب ہے۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ءَ موجود ہے۔ دین ءَ را صرف عبادات تک یار پرچہ محدود کنے؟ پرچہ دین ءَ را نہ سمجھے و نہ سکے؟ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ءَ موجود ہے۔ جنگل ءَ چی یک سادہ مسلمانے کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را جست و پرس کا۔ جست و پرس کنگا چہ رند مسجد ءِ صحنا روت، پیشاب کا۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دیست کہ صحابہ کوکاراں گوشگا انت، مہ، مہ۔ نہ کنے مرد پیشاب، نہ کنے۔ پیغمبر فرمائیت کہ عقل مدی ہے، نو کتے نا، نو بو۔ عقل مدی، نو تو عقل دے تچانے، انو یک جاگہ میلہ کنگا ہے، تچیتی روتی سجے مسجد ءَ را خراب کرتے۔ مرد پیشاب کو۔ اللہ ءِ نبی ءَ لوٹارے، پیار برے اندازہ نصیحت کو۔ اللہ ءِ لوگے، پاکیں جاگہے، ادا پیشاب نہ کننتے، اللہ ناراض بیتے، اللہ نوش بیتے۔ ٹھیک ہے اللہ ءِ نبی، آئندہ من نہ کن۔ صحابہانا حکم دا کہ بروئے ہمیں پیشاب کنا، آپ پر ریچے صاف کنے، گپ کٹے۔ نو منی و تئی مسجد ءَ اچانک پسے پترت لیٹی کو۔ نو مسجد ءِ متولی ءَ بگر تا پیش امام ءَ درا، حاجی صاحب ءَ بگر تا مؤذن ءَ درا، نمازیاں بگر تا بے نمازیاں درا۔ پلانی وتی پسند نہ داری۔ پلانی ءِ پسا مسجد ءَ را ملوث کو تو گندہ کو۔ واجہ بے زبانیں حیوانیں جناوری ءَ مسیت ءَ آت۔ اگر کتے نو چون کنے؟ پیار تقسیم بکن، دنیا ءِ توکا مہر بدے دنیا ہارا، دنیا تئی مہرے ہمیچو تنک بہ بی، ہمیچو تنک بہ بیتے کہ دنیا بگوشیتے کہ دریگتے اے مرد منی دیما چی پاد میتے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق دیستاں، کافر مسلمان بوتا۔ منا اتنا دین گونے، بلے منی وتی ناراض مبے، معذرت، سوری ٹو سے، منی وتی عمل و حرکت تمام یہ مسلمانی نیا۔ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ منی وتی 24 گھنٹہ یقین بزاں ما شرمندہ ایں۔ اولی سر ما وتارا گوشاں۔ نوں منی مسلمانیں برات، دین اللہ کتا آسان، ان الدین کلہ یسر، دین تمامی آسانے۔ تو یکے را تبلیغ برے، تو آئی را آسانی پیش بدار، آئی را یک لذتے کہ، آئی را یک مٹاسے کہ، آئی را یک چاشنی کہ، آئی را یک وشی کہ، آئی دنتانے کنڈاں دین شرکنی کہ پترتے، نوں ترا را ضرورت نہیں۔ چو ہما نیکیں بزرگے گا کہ نوکرے یکے، گوشی واجہ منا کمو اجازت بدے، من مسجد کاہاں، مسجد نماز وانا، شی برو جلدی جلدی نماز کا، روتے مسجد نماز وانگائیں، واجہ ڈنا چی آواز دیگائیں، جلدی درا، شی واجہ منا نیلگائیں، شی کے ترا نیلگائیں ڈنے درا، شی ہما کہ ترا توکا پترگ نیلگائیں۔ ہما کہ ترا را توکا پترگ توفیق نہ دیگائیں، ہما منا ڈنے دراہگ نیلگائیں۔ ای ہما مزہ و ای ہما وشی کہ منی دنتان کنڈاں کپتا۔ بزگ سے روزہ یا کہ سے روزہ تو گوشے، مرچی اچی رند نوں ترا را نپل سجیں وانگی ہاں۔ ٹھیک ہے، واجہ وانی نے۔ اچھا، نپل نہ، ترا را اشراق ہم وانگی، میرے زندگو بے پجر نماز اچی رند لوگا نہ روے جب تک اشراق نہ وانے۔ ٹھیک ہے، واجہ من وانتا۔ ترا اشراق اچی رند پدا گھنٹے نندگی تک چاشت نہ وانے ہوں نہ روے لوگا۔ ارے، دگہ، ترا مغربا چی رند شش رکعت اوابین ہوں وانگی۔ اچھا، دگہ، ترا را ہر نمازا چی رند تعلیم ہوں نندگی۔ اچھا، دگہ، ترا را اندرون و بیرونی گشتہ ہوں آہگی۔ اچھا، دگہ، ترا را اشیا چی علاوہ ہر ماہ نوں سے روزہ مرے زندگ بہ ترا جنگی۔ جتون دگہ، ترا را فلاں کار ہم کنگی، فلاں کار ہم کنگی، ترا تہجد ہم وانگی اور آہگ و حال دیگی کہ تو ونتا نہ ونتا۔ واجہ من و مرینو گارو بی ما، اچو کہ من بکیں۔ تو آئی را یبرے راما کن۔ اچھا، اولی روچا تو پسے دارے، آ پس تئی کرا نیتے، کاہی دیما دیے، شیکل بی، نزدیکتر بی، آہستہ آہستہ ہنچو کہ تو آ اودا چی آوازے بدے کیتے، تو روانے دیما تی پشتا گوننگو۔ تو آئی را صرف راہا پیش دار۔ تو آئی سرا پابندی مجن یبرے۔ تو آئی سرا مشکلات میار۔ ان الدین کلہ یسر۔ دین تمامی آسان ہے۔ لا اکراہ فی الدین۔ دین سرا جبر نی، زبردستی نی کہ تپنگ تی سرا دارگ بی، میرے زندگ بہ بیا مسلمان بو۔ جی نہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق مان تو نہ ونتگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سجدہ حالتا کوپگ مبارک سرا بلاہیں گوکی سگنداں کی، اشتری سگنداں کی ایر کنگ بیتے۔ اللہ نبی آ وزن و آ بوجا سرارا چہ سجدہ چست کت نہ کنتے، بلے مجال ہے کہ اللہ نبی زبانا چی یک گپے در بے۔ پیغمبر روگائیں، پیغمبر سرا برزا چی آک ریچگ بیتی، آکوٹی کچرا ریچگ بیتی، چیزی روچا چی رند کچرا ریچگ نبی۔ اللہ نبی جست کاں، گوشی کہ آ جنی آدم کہ ریچوکا، آ بیماریں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وت روتے ہما ماسی چارگا، ہما یہ عیادتا، منی مات من تی چارگا اتکگوں، دو سے روچی منی سرا آک کس نہ ریچگائیں۔ اللہ نبی منا معاف کن، اللہ نبی منا ببخش، اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ۔ دین نام اخلاق ہے، چی اخلاق منی وتی توکا ہستے؟ مان تو وت کے اخلاقی حوالہ کوکلا ہاں، کمزور ہاں، مان تو وتی چکانا چی اخلاق دات کت کنے؟ مان تو وتی چکانا چی تربیت دات کت کنے؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جنگلا چی پیداکیں، گندی پیریں زالے، دارے یک بنڈلے کوپگا انتی، ایرے کن تو بڈے کن زرتی نہ کن۔ اللہ نبی کیتے کرے، سلام علیکم اماں جان۔ وعلیکم السلام۔ اماں، ایشا تو کجا روگا ہے؟ من مکہ روگا ہوں۔ اماں، من ہم مکہ روگا ہوں۔ یہ دارا منا دے تی زورینگو۔ روانہ، پیغمبر دیما، ماسی پشتا، گپ جنانا، منی چک تو سکے شریں چکی ہے۔ محمد پجہ نیارگا ایں۔ منی چک تو سکی شریں چکے، ترا نصیحتی کئیں، مکہ یک مردے استیں، نام انتی محمد، سکی بلاہیں جادوگرے، سکی بلاہیں ساحرے، مردا چہ جنا جدا کن، چکا چہ پتا جدا کن۔ بچہ اشی رد نہ کپے، اشی گپا نزورے، اے ترا گوشی کہ بیا من نوکیں دینے آرتا، دینے نام اسلام ہے، کلمہ بوان، لا الہ بوان، الا اللہ بوان، فلانی بوان۔ گپ جنان، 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 اللہ نبی سرا سرینان، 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 رستاں، مکہ سر بوتاں، اماں تی داراں، ای تی لوگے دپیں، دار ایر کرگے ٹیما، اماں ترا گپے بگوشی، ہمیں مردے کہ تو ناما گرگا، ای منا۔ ہمیں مردے کہ تو ناما گرگا ہے، اے مرد منا کہ تو ایشی بارا اے وڑ گوش۔ گوشی اگیں تو ئے، گڑا من وتی سابقہ دینا چی بالکل دست بردار باں اور من کلمہ واناں کہ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اے جنینا را کیا مسلمان کو؟ پیغمبر اخلاق، پیغمبر اخلاق۔ تئی اخلاق شر بباں، منی و تئی اخلاق شر بباں۔ یقین بزاں، کسی آرا منا و ترا گوشگ ءِ ضرورت نہ کپیت اور منا و ترا را ہچ پریشان بوگ ءِ ہم ضرورت نہیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ را فلسطین والا گوشاں، ہمیں کہ مروچی جنگ ہے اودا، مسلمان منی و تئی واسطہ فرض کفایہ ءِ کردار اودا ادا کنگا۔ مان و تو شت نہ کناں، آہانی واسطہ مان و تو دستی چست کت کناں، آہانی واسطہ مان و تو درد درشان کت کناں، آہانی واسطہ مان و تو جاگہ یا چندہ بی مان و تو 5 کلدار و 10 کلدار دات کت کناں، آہانی واسطہ استقامت دعا مان و تو کت کناں۔ آ منی و تئی واسطہ جنگ ءَ۔ حقیقتاً اگر بچارے، دین ءِ توکا اے چیز گندے ختم بہ بی نا، جہاد، گڑا مسلمان ءَ چہ بزدل ترین قوم ہچ نیست۔ ہمیں یکیں چیزے منا و ترا را داشتگ۔ مان و تو کت نہ کنگا ہنی، منی وتی حکمران دیما نہ کنزگا ہاں، بلے ہما چیزی نوجواناں دیم داشتہ تننگتی تک اللہ آہانا استقامت بدا۔ من بری بری حیران آں، آہانی من تصویراں گنداں، ویڈیواں گنداں، گونڈی گونڈی چک کے ساہا چی مردم وتی دوستری حقی ہے۔ چک کے لاش بڈائیں۔ فزت و رب الکعبہ، سر چستی آسمان اللہ نیمگا۔ فزت و رب الکعبہ، رب کعبہ قسم کہ من کامیاب بوتا۔ یک تصویری دیست، پورے لوگ کپتا، گونڈی چکارا سنگی بلاہیں چیرائیں۔ آ سیڑا دومی برات انتی کسترکے، اے انگا مزن ہے، 13 14 سالی، اے سیڑا 7 و 8 سالی۔ ہمیدا ورگ ورگا بنتے، بمباری کنتے ظالم۔ ہمیدا یک پورے جہلے حصہ سنگے چیرائیں، چمچے گونے وتی ہمیں براتارا کہ آخری آئیر زخمی، ہمائی ورگ دپا دیگا۔ تصور بکن، کم کے تصور بکن، اے حالات منی و تئی سرا بیتکے نا، چی حالت بوتگا منی و تئی؟ اے چہ دینا دوری ءِ وجہ ایں کہ مروچی منی و تئی حالت اش۔ اے مسلمان تمامی دنیا ءِ تمامی ملک کہ استاں، اغیارانی غلام جوڑ بوتگا مروچی۔ مروچی اے رد عمل مان تو ادا حد کسر۔ تو مسلمان من ذکر کنگا آتا کہ دین آسان ہے۔ دین چمن و چرتو تقاضا کا۔ عبادات اللہ معاملاتا۔ من نگوشی نماز موان، من نگوشی روچگ مدار، من نگوشی زکات مدے، من نگوشی حج بکن۔ ای انسان پرسنل معاملاتا۔ اور اشی تعلق انسان گو ربے گے۔ وانے یک عمل بہترین، اللہ تبارک و تعالی اشی اجر و مزت را قیامت تا دنت۔ نوانے اللہ اشی بدلہ ترارا سزا دنت، بلے آ اللہ مشیت سرا موقوف ہیں، اللہ مرضی ترا سزا دن یا کہ معاف کن۔ پرچہ آ ڈائریکٹ آئی تعلق و معاملہ تئی و ربے گے۔ بلے اللہ بندہ دگہ معاملاتاں بچار کہ آئی توکا اللہ و رب، اللہ و بندہ چی علاوہ تھرڈ پارٹی انوالو ہے، سہمی فریق ہم آئی توکا موجود ہے۔ آئی منا و ترا سود پرنے، کاروباری معاملہ ہے، مان تو دومی مجبوری چی ٹک ٹاک فائدہ چست کنگا ہاں۔ معاملات مان تو دھوکہ دہی آخری حد سرا۔ معاشرت، یک سوسائٹی ءِ توکا، ملک آباد ءِ علاقہ، دشتی بازار ءِ علاقہ، زور بازار و کشکی بازار ءِ علاقہ ایں۔ آ علاقہ ءِ توکا یک سروکے، آ سروک بایدیں مہربان بہ بی درسینانی گوما۔ آ اود مان تو گندگ کہ معاملات بالکل غلط ءَ۔ یک معاشرہ ءِ توکا کہ آ اود منی وتی تعلق گوں اللہ بھی استے، گوں وتا بھی استے، سیمی پارٹی بھی استے۔ آ اود اگر منا و ترا رب بخشگ بلوٹی، پھر بھی جب تک کہ آ بندہ نہ بخشی، اللہ تعالی منا و ترا نہ بخشی۔ یکے دومی ءِ کمک ءَ، یکے دومی ءِ مدد ءَ، یکے ءَ گوما تعاون ءَ، یکے ءَ را وام دیگ ءَ، یکے ءَ را کمو ڈھیل دیگ ءَ، اے تمامیں دین ءَ۔ تو وت گوشے کہ اے مذہب، اے دین، دین اسلام قیامت تک پدمنتگیں دینے، قیامت تک پشکپوکیں دینے، گڑا اے دین ظاہریں زند ءِ ہر پڑا گوں من گوں تو گون انت۔ مکہ ءِ کافر اتک، مذاق اڑائیت اللہ ءِ نبی ءِ۔ شی اللہ ءِ نبی، سوری، حضرت سلمان فارسی ءِ۔ سلمان، تو گوشے کہ دین اسلام اے عجیبیں دینے، لیٹرین ءَ روے ترا لیٹرین ءِ دعا گوشی تو، لیٹرین ءَ چہ درکائے ترا لیٹرین ءَ چہ درآہگے۔ گوشی ہو، تو ہما چیزا کہ عیب سمجھگا، اے چیز پہ من فخرے۔ تو بچار من پترگا اوں، من چے گوشگا اوں؟ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ یا اللہ، من تئی پناہ کاہاں ہما خبث، خباثت، جنات، شیاطین، ہرچ وڑے کہ ہستے، یا اللہ، اے تمامی رچ وتی پناہ کاہاں۔ تو وترا اللہ ءِ پناہ دیم دیگا ئے۔ مسجد ءَ پترے دعا استے، مسجد ءَ درکائے دعا استے، تمام اے معاملاتانی توکا، ایون تو ورگ ورگا ئے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم طرف حکم دنتے، فرمائنی، راستے نیمگا چی ہر کارا وتی اسٹارٹ بکاں، یمینا چی اسٹارٹ کاں، وردی بی، نوشی بی، ایون گدے گورا کنگی بیتے، حتی التنعل والترجل، چمپلے پادا کنگی بیتے، گدے گورا کنگی بیتے، سرے رندگا تک ساریا راستے نیمگا برند، رندا چپے نیمگا برند۔ کئے کجام دنیا ءِ مذہب ءَ کہ ترا اے وڑی چیزا سوج بدا؟ شپا وپسے، بسترا را بچنڈ، چادرا وتی بچنڈ، نو برو بسترے سرا تالان بو۔ چمپلے پادا کنے، بوٹے پادا کنے، ساری آئیا را بچنڈ، رندا برو پادے کن۔ بوت کن کہ یک موزی جناورے آئی توکا ببیتے، تو پادا ما کنگا ئے، ترا را ڈنگے ہم جت کت کن۔ دینا کجا معاملات منی وتی رہنمائی نہ کتا۔ یک روچے ما نشتگ اتے کالج ءَ، اچانک بجلی شو۔ گڑا فزکس ءِ پروفیسر از راہ مذاق، من گوشی، حافظ، سائنس ءَ مننے نہ مننے، میں فزکس ءَ۔ اے پنکھا، اے بجلی، اے لین، اے سہولت، اے تمامی میں فزکس ءِ برکت ہے۔ بچا، پنکھا بند بو، گرمیں گرم نہیں؟ من گوشی۔ نو ترا معلوم بوت نا کہ انرجی ءَ را چونے بلاہیں پاورے ہستے، سائنس ءَ را چونے بلاہیں طاقتے ہستے۔ من گو چریشی طاقت ءَ چہ وہ اسلامیت ءِ طاقت گیشتر ایں۔ چونیا؟ من گو اے پنکھا زیادہ زیادہ چی کم؟ عید کا نا ترا نہ کشی۔ اسلامیات ءِ پنکھا بند بی بی۔ اسلامیات ءِ پنکھا؟ من گو اللہ ءِ گواتے۔ اسلامیات ءِ پنکھا اللہ ءِ گواتے کہ چلگائیں۔ منا ترا کجا بھی وڑیا لگگائیں، بلے لگگائیں۔ تئی فزکس ءَ یک پنکھا ہی بنائیں، ٹھیک ہے؟ آ پنکھا بند بھی زیادہ زیادہ عید بنا نہ میرا۔ بلے اللہ اگر وتی ہمیں گواتی کہ بغیر مولا، بغیر ذرہ، بغیر چیزا ترا دیگا انت۔ یک چیزے ذہنا بدار، ہر ہما چیزے ضرورت کہ انسان و حیوان و چرند و پرند و درند و گزند، تمامی نا چہ درستی نا چہ گیشتری آئی را اللہ فری کتا۔ اے گندے گوات فری مبوتے نا، گڑا میرے کو بچار۔ گواتا را اللہ فری کتا، سیرینا را ہمینچو گوات رسی، غریب را ہمینچو رسی۔ مروچی باندا گوات ہوں بہا بوگا ہے۔ اگے مانو تو بزانا۔ اے کہ ٹیراں گوات دیا، ٹھیک ہے، زر گرا۔ بلے اے کہ اللہ ءِ گواتے، اے بلا تفریق تمام اینانا برابر سرابر رسگا ہے۔ اور ایشی توکا ہچ قسم دگہ گواتا چی رند انسان ءِ ضرورت آپے گیں۔ آپ ءِ ضرورت چونے کمترے، پرچہ گوات ترا منٹے نہ رسی تو میرے۔ گوات ترا 1 منٹ و 2 منٹ مہ رسی تو میرے۔ آپ ترا پورے روچا مہ رسی ترا پرواہ نہیں۔ ہمے واسطہ آپارا ہم اللہ تبارک و تعالی ہر جاگہ موجود کتا، بلے گواتا چی کمو آئیے حاصل کنگ کمو مشکل تری۔ ہمے واسطہ آپ بہا ہم بوگا ہے۔ آپ اسٹوریج اللہ یک انچیں نظامے بنائینتا، انچیں نظامے بنائینتا کہ اگر زمین سخت بوتیں، زمین آپ جذب مکوتیں، منا ترا را ہر ہورا چی رند سیلاب برتگ۔ کم بری بری تو ای دماغ را تو وتی لڑائے نا، ای دماغ را تو بچار کہ اللہ تعالی ہور کن، طوفانی ہور کن، بلے ای تمامی آپارا اسٹوریج واسطہ اللہ زمین را ہمیں وڑ درمیانہ کتا، زیادہ سخت ہم نہیں، زیادہ نرم ہم نہیں۔ زیادہ نرم بوتے، انچو لیچ بوتے، مان تو شوت نہ کتا۔ زیادہ سخت بوتے، ہمینچو آپ بوتگا، مان تو سر سرے دو دو سر آپ کجا چی درکائے، نو کجا روے؟ ہرچی آپ منا و ترا رو استعمال کنگی، استعمال کنا، باقی زمین جذب کنتے، پدا منا و ترا را ضرورت بیتے، زمین سینہ را مان تو درا، پدا وتی واسطہ آپا کشا۔ اے اللہ یک کائنات، یک سسٹمیٹیکل نظام، اللہ تبارک و تعالی سسٹم بنائے۔ باز پیارا ہی نہیں، بلے کاش کہ مان تو اللہ ای نعمتاں گندانا اور اللہ ای نعمتانی وجہ مان تو ربا را وتی پجا بیارا۔ مان تو اے گپا بہ سمجھا کہ اللہ نزدیکا چہ درسیں انچی ڈولدار تریں، زیبا تریں، رژناک تریں کہ دین استیں، آ دین اسلام۔ دین اسلام آغوشا، دین اسلام دامنا پناہ زرت تو اے دنیا ہم کامیاب ہے، آ دنیا ہم کامیاب ہے۔ باز مردم کہ مئے کرا، واجہ منی کمو سوال ہے، چی سوال ہے؟ اللہ بارہ۔ ترا ابے درست کٹتا نو اللہ سر بوتے تو اللہ بارہ ترا شک و شبہ و شو استے۔ اچھا، اللہ بارہ چی سوال ترا استے؟ اللہ کجا ہے؟ اللہ چونینے؟ تو وتی بنشار تو منا بگو تی پیرک کجا ہے؟ واجہ من ندیستا۔ گڑا تو وتی پیرک ندیستا، بن پیرک ندیستا کہ تی پت و پیرک چراہاں چی پیدا بوتگاں، تو ہما ذات جستا کنے کہ آ ذات لفظ کن، یک لفظ کن کہ ببو فیکون پورے کائنات جوڑ بیتی۔ منی و تئی تصور و منی و تئی گمان و منی و تئی خیالات انچی بھی باور نہیں۔ تو دل میں تو آتا ہے، سمجھ میں نہیں آتا۔ تو دل میں تو آتا ہے، سمجھ میں نہیں آتا۔ بس جان گیا میں، تیری پہچان نہیں ہے۔ اللہ ذات ہما ذات ہے کہ سمجھا چی ڈن نہیں انسان ہے۔ یار، میں تے سوال ہے، تی سمجھا نہیں تی تو اللہ ہر سمجھے کی کوشش کرے۔ گونڈکی گونڈکی معاملات تو شد منی سمجھا دے۔ تئی سمجھ زانا کئے؟ تو افلاطون ہے، تو ارسطو ہے، تو سقراط ہے، تو بقراط ہے کہ تئی سمجھا نیت؟ چار کتاب فلسفہ وانے، کائے سر بے ہما جاگہ کہ آؤ تو طریقتی تک تو یا پری ہمیں بگوش کہ تو یک 5 فٹ وجود یہ چلتا پھرتا ہے۔ تو گپ جنگا ئے، تو کندے، تو گیوے، تو ایموشنل بے، تو صرف اور صرف ہمیں منا بگو کہ یہ تمام یہ چیزیں تو کنگا ئے، چیئے برکتا؟ تو گوشے روح ہے۔ روح کجے؟ پیش دار منا را۔ سائنس وجود وہ بنائے تا مرچانا، روبوٹ بنائے تا، انسانی شکل بنائے تا، ہو بہو انسان۔ ایون تو اے بگو سائنس آرا کہ تو فلانی شکل یک دتکے بنائے، تو ہچ پجے نہیں آرے کہ ہما انسان ہے کہ دتکے۔ بلے روح ماں کا نا، وہدے کہ تو ہمیں روح برکتا چلگا ئے، تو تننگتی تک ہمیں روحارا دریافت کت نہ کنے، ہمیں روحا تک تو سر نہ بے، تو کائے کہ اللہ منی سمجھا نہیں۔ تئی سمجھ بزگ حالت اشے کہ تو دورا چی یکے گندے تو گوشے شکاری، تو ادا چی زبر رہے رہے نزدیک چارے، اوہو، اے دہکن پلانی ہو، اے ناکو پلانی مرتا۔ تئی چم ترارا دوکا دیاں، تئی گوش ترارا دوکا دیاں کہ تئی حواس خمسہ ہاں، تئی علم حاصل کنگے تمامی ذرائع ہاں، تئی گوش ترارا دوکا داں، تو تپیبے تئی زبان ترارا دوکا داں، ہرچی ورے ضبطے۔ ہمیں وڑ نے؟ ترا کلگ و پشانکی تئی پونز ترارا دوکا داں۔ عطری بشر و گندگی بشر پونزے کرے کرے تو شیشے و ہچ بوئے جند نہیں۔ تئی ہما کہ علم حاصل کنگے ذرائع کہ آہاں حواس خمسہ گوشگ بیتی، آ ترارا دوکا دیگا ہاں منی مسلمانیں برات۔ تو اتکگے کہ خدا منی سمجھا نے؟ تو گار کتا۔ تننگتی تک اللہ شکر ہمیں گپے بگر، یا اللہ تی شکر کہ من مروچی تک زندگا اور مروچی یا اللہ منی توبہ ہے، ہزار چکر توبہ ہے یا اللہ۔ اور یا اللہ مارا ہدایت بدے، ہدایت اشی مستریں نعمت نے۔ اور یا اللہ مارا وتی مہر نصیب بکا، مارا وتی محبت نصیب بکا۔ بہرحال، اے چند کلمات تو شمئے دیما جتم۔ اللہ تبارک و تعالی چی دعا ہے، ہر گپے کہ جنگ بوت، عمل کرنے کے توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔ ارے آپ بھی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.